مگر علاج کیا چھو اخ نوجوان یوزن کران چھو یوزن یہ نش چھو کران یا یوزن امیک ایدی چھو یا یم زن نش کرن ول چھسان یم زن پتہ باقی لوک چھسان یم زن پیسو ونان چھ پیسو نفر یم زسان یم زن مس ایکٹیو نفرس کن بوچھت مائل سبدان چھو کن تم کت کن ہکن پین پانس امنش بچے ویت علاج چھو الوعظ والتخویف من عقاب اللہ مثال یہ تہذ کم تہ سن کم تہ محلس مزن باشعور نفر آن یہ تہذ کم تہ کہ افراد اس پتہ ات مزن ملوث یم کھوچنو اللہ تعالیٰ نش کرو اللہ تعالیٰ سند عقاب بیان کہ اللہ تعالیٰ کوتاہ سجس تھومت قیامت اندر یل افراد بتھ کن اللہ تعالیٰ سند یہ عقاب یہ خوف یہ نصیحت تھو ضرور کر انشاء اللہ تمام مسلمان ہدایت رب کائنات بیاکھ علاج سہ گو کہ ام خاطر گھان سیمینار مقرر کرنا اگر ام خاطر سیمینار مقرر گھن ڈرگ ایڈکشنس پہ تاکہ سیمینار کے ذریعے تر اس فکری کہ کتہ تعداد ونکس کتہ پرسنٹ ونکس ڈرگسن مزن مبتلا تاکہ تم سری نوجوان روزن اویئر یل امک نقصانات کرو ذکر یل اللہ تعالیٰ سن عقاب کرو ذکر ممکن یہ علاج بیاکھ سبب تہ نوجوان روزن دور اور بیاکھ ساروی کھوتہ زیادہ بڑ کم یت پہ میں عرض کور سہ گو بڑ علاج سہ گو مالس ماجن علاج مالس ماج پرس پگا رب کائنات یت پن پیغمبر کریم و فرمو صلی اللہ علیہ وسلم کلکم راعن و کلکم مسئول عن رعیتہ پرت اخ پن پنس رعایس پرت اخ پن پنس جبس نگہبان اور امس امیرس امس نگہبانس یہ قیامت کے دو سوال کر گھر کس خاندارس تہ پرس رب کائنات اگر ژے میں اولاد دتو اگر ژے میں کور تہ دتو یہ اللہ تعالیٰ سن عظیم نعمت ٹے کوتا کورت تمن ٹے کتا تربیت ہو تمن ٹے کوتا کورت تمن دینی شعور پید کرنچ کوشش اگر مول موج تہ ات مزن بہتر عمل ہائے ضرور کر سنس معاشرت زنی ضرور کر سنس سانی سوسائٹی تہ اصلاح حضرت اللہ جل جلالہ بیاکھ علاج یمن عزیزن خاطر یم ات ڈرگسن مزن مبتلا آسن سہ گو تخیر الصحبہ الصالحہ مسلمان گژھ رت دوس کرن اختیار مسلمان گژھ رت دوس ٹھانڈ آج دوس ملن کافی زیادہ مگر رت ملن کم دوس ملن کافی زیادہ مگر رت کم دوس بناوک تمے یم رت آسن دوس بناوک تمے یمن نمازن فکر آس یمن روزن فکر آس یمن زکات فکر آس یمن صحیح عقید فکر آس یمن قرآن سنت فکر آس تم بناوک دوس اگر ت امس دوست ستن پکھ اگر نا یہ پنہ علم مزن کہین دی مگر مشک لری توت مشک لری توت اگر اتری وانس پہ انسان کھسے اتری وانس پہ ہمو نا کہین مل مگر مشک توت لار اگر کھار وانس پہ گو کھار وانس پہ بہمو یہ بر دوستن مثال اگر نس تتھ کہین ہمو نو بہمو یوتن تمر ان توت سان پلو سن پلو گھن خراب یہ بہترین مثال کہ مسلمان بہترین علاج کہ اگر کان شخص ڈرگسن مزن مبتلا تمس انسانس پہ رت دوس ٹھانڈن تاز نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم لا مؤمن یل تو دوس بناوک دوس گھے آن مومن اللہ تعالیٰ دین اس ات پر عمل کرن توفیق اور بیاکھ یس زن علاج ات سہ گو کہ تہ افراد ات مزن ملوث آن تم نش آسو گھان تم ونو کھوچنوک اللہ تعالیٰ نش کھوچنوک قیامت کے دہ نش کھوچنوک قبر ہند عذاب نش کنس مز آسوک نصیحت کران بت کن ہت آسوک نصیحت کران آسان آسان آسوک ونان مگر مسلمان یل ات پر عمل کرن یہ بن علاج بائس یمن تمام افراد کر علاج رب کائنات نت محترم رئیس صب تم افراد آمت وچن یم زن پگہ نالین مزن تلن یوان ہے یہ مسلمان ہے یہ زیادہ حماقت کت اگر کان سون بوئے آس کان سون مسلمان آس چاہے سہ نذیر احمد ٲسن فاروق صب ٲسن عبدالرحمان ٲسن بیئے کان صاحب ٲسن اگر سہ پگہ تت حالت مزن تلن یی یت حالت مزن نس آسن گھا تم ساتن چھ دپن کہ واقعی امتس مزن بگاڑ گومت امتس مزن انتشار گومت یمے چھ مسائب یمے چھ وجوہات کہ اللہ تعالیٰ چھ پتہ قومن عذابس مزن گرفتار کرن وبہن مزن گرفتار کرن گویا اس مسلمانن چھ ضرورت اس بچو یمو تمام چیزو نش تاکہ مسلمانن کر کامیاب رب کائنات اللہ تعالیٰ کرن تہ کامیاب اس تہ کامیاب واخر دعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.